سبحان الله ما شاء الله. كلا بسم الله الرحمن الرحيم وجوه يومئذ ناظرة إلى ربها ناظرة. سبحان الله. ووجوه يومئذ باسرة تظن أن يفعل بها فاقرة. سبحان الله. كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق سبحان الله. سبحان الله. سبحان الله. ما شاء الله. سبحان الله. كلا إذا بلغت التراقي وقيل من كلا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق. الله أكبر. الله أكبر. कुरान जिंदाबाद. अज़मत कुरान जिंदाबाद. ताजदार खत्म नबूवत ताजदार खत्म नबूवत जेतिरी तव्हां क़ारी साहब जे वक़फ़ ते सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह माशाअल्लाह चवंदो ओतिरो ही ख़ुशि थींदा आहिनि ऐं हिननि जी अल्लाह ताला सीने खे खोलींदो. नारे तकबीर नारे तकबीर. अज़मत कुरान अज़मत कुरान. या अली. सुभान अल्लाह. كلا إذا بلغت التراقي وقيل من
وظن أنه الفراق سبحان الله. والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق سبحان الله. فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب إلى أهله يتمطى فلا صدق ولا صلى ولكن كذب وتولى ثم ذهب تكبير نعرے تکبیر شان قرآن شان قرآن عظمت قرآن تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرے تکبیر أيحسب الإنسان أن يترك سدى سبحان الله. ألم يكن نطفة من مني يمنى ثم كان سبحان الله. فخلق فسوى سبحان الله. ما شاء الله. ثم كان علقة فخلق فسوى فجعل منه الزوجين الذكر والأنثى كذلك الحمد لله. أليس ذلك بقادر على أن يحيي الموتى سبحان الله. بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى سبحان الله. الذي خلق فسوى سبحان الله. والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء أحوى سنقرئك فلا تنسى إلا ما شاء
القاری احمد عادل الدین صاحب القاری احمد عادل الدین صاحب تاجدار ختم نبوت شان قرآن نعرے تکبیر سبحان اللہ سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ما شاء الله ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى سبحان الله بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى لا الحمد لله والله أكبر بسم الله الرحمن الرحيم لا ما شاء الله الحمد لله. الله يفتح عليك ما شاء الله.
فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. إذا ورأيت الناس يدخلون في دين الله أفواجا إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله بحمد ربك واستغفره إنه كان توابا. سبحان الله. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله सुभान अल्लाह सुभान अल्लाह। असां शेख आदिमुद्दीन खे गुज़ारिश कंदासीं त अर्रहमान सूरत जा जेके आहिनि चंद आयात जी तिलावत ज़रूरु फ़रमाइनि। इहा असांजे पिनाव मां बि फ़रमाइश थी आहे। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत, नारे तहक़ीक़, नारे हैदरी, नारे पीर, सरकार जी आमद, सोहणे जी आमद। بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. بسم الله الرحمن الرحيم. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع
فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان صدق الله العظيم سبحان اللہ کی بھی تو صلاۃ و سلام جو پیش کرنا سے انشاءاللہ السلام علیکم